لیلی آهنگینین آموزش و سولفژی، میزان اول. بئش دنه مضرابدیر. مضرابلاریمیز راست، چپ، راست، راست، راست. ایکینجی مضرابیمیز چپدیر. نوتلاریمیز لا، سول، لا، فا، سول. پس اولدو لا، سول، لا، چیخیریق اوسته، فا، سول. آرامی دا بو جور. لا، سول، لا، فا، سول. بیر ذره سرعت. لا، سول، لا، فا، سول. سرعتی بو اولدو. ایکینجی میزان، سول، فا، سول، می، فا. سول، فا، سول، می، فا. عینی حالت. سول، راست.